السلام علیکم سنگتاں، ما شاعر علی گل بگٹی ٹوکانا۔ ما شاعر ٹپا جدا، ما می نوجوانی یک سنی یک من کسو اے۔ نی ما می سیدھا سادہ مرد، می منتاں وغیرہ پود نویستاں، اور یار شے می منڈڑے ریما برو اتون ما یار منت کدا، اور ما منت ہے، ما قصہ ما شعر لفارتا۔ ما چی سیدھا سادہ مرد، ما ٹوکاں اٹکل دنیا تو ما چی میں زوی سما ما مجالس کو ما شعر لفارتا، شاید گداش کنتی۔ باز مہربانی۔ گوشتہ روشے پھرنا قسمتی ما آختوں واہے کڑا، چروں تہ ڈیہیاں جنوں پاشن چو بڑکی بربڑا، چولا میں اگا کیٹی اے پٹھار کاٹن اگڑا، پٹکا اے ریڑے گردن گنا چو بیڑے وادرا۔ دھوتی اے شوقیں بستی ایں کھونڈاں چی اے بڑزی ترا، یا بوٹے نوریزیں یکے پادا کراچی چپلا، ڈرسو کھڑی دو کوٹھاں ڈری چو وشیں گدرا۔ دیو کونجے کہ ریماں برویں لچی چو بیدیں لکڑا، بروں ریشما سوالے کنوں تنگیں دلا جاتی جدا، چولا دمگ لانچ دو گڑ مچگا گدی خدا، جلوے ہمے بیریں کویاں ہیک چو مڑگا یا دلا۔ سے یپڑ تہ دری وے کھدی کڑکا گو میگا ترا ایسا، دری اب ہمے بیرا کھدی وشکی چو گندی رسترا۔ سے منت طریقہ مچنے اخت مخزوں سادہ بودلا، بڑکار دافیں باگلے، لاڑا مدافع کھندگا۔ شیندار ہمے بیرا کوئیں، بڑکاں چو دیگا مینگلا، شہرا پکاں گارو کوئیں، الٹی میں اختا بے مرا۔ پلی ما یپڑ کشتگاں، گل لسیاں گڑکا کھدا۔ سے نیٹ رباں گل گل کھدو دیگوں برتاں وکڑا، گوشتاں تامک مرنا بہم بیتگا دے ٹوکا چھنے میار، لچے منا دے بانکرے مسارت ما شیر و سرا۔ گوشتی تی جانا من گوئے سارتکاں جک من بیاراں لشکرا، لانکا گراں تر ڈھل دیاں فٹبال بیرا کرگا، دتانا کلاں کشتے نس شیکتے گوں کھندگا۔ ہاں اشیں گرینی آہری گند اشکلا صورتا، تا ایمانی ہمے حالا دیک لاشک تیاری لیکا، جانا رپاشن دپنے رنگیں چو مستیں لیڑوا، رفتر بیرا ہرکو زتانگا کنگئے بیروا، بروت کل بے بری پراں، ایراں چو جوڑ سربرا۔ نیٹ بروتاں ناما گوں سیں، نیٹ بروتاں ناما گوں گل رستگاں دوہوں دلا، کینار مرجاں کتگاں آس میں کتا اندرا۔ یکی ماخوں پیشا گیگڑے ہچو دل ستکو پرا، دومی ہوراں سختوں زرتا دلا چو جد پدا، یپڑ پگیری بتکوں ہو پورا وے مراختگا اشتوں۔ بیسنو دستا تاگتے زہم ٹوکیں تی گردنا، جکنی ترا دعایاں دیاں بے واک دستیں بددعا۔ اشتوں اللہ ترا وگارا کت شاہ روزتے سربرا، درد ترا مرگائی کشی۔ درد ترا مرگائی کشی، درد ترا مرگائی کشی، کھاں تے ٹھیما گہنڑا۔ لافا بواسیر ہشک کاں ٹی بی تے دنی پپڑا، دار گوشتی جھنڈویں بزرگ، بس کاں ولی او اولیاء، مفتی صاحب نے کھوڑ کھوئے، سیاں تو پڑتا رہے ونڈا۔ کھینا کرامت مان نے تا استار جالا ایر کھدا۔ کٹ جانور چڑتا شورگی معاف داں داتوں سرا۔ گوشتوں بے شرمیں بدتمیز، دومی گڑ بے ننگ بے حیا۔ امتا کلا گوانک چنیں داشتیں ترا پٹی سرا۔ سگر گوں تی داساں سائے دیں روڈا کھدیں چو گدرا۔ دے مار دانگی ماٹ دیں، دے مار دانگی ماٹ دیں گڑ چاڑسیں لاگا پدا۔ گتیں ترا اوں دو کھدیں داگ داسیں تی کین دوا۔ ہوش ٹکانا کتنے گڑ وترا کتیں سما۔ کہ چانچو تھانگا کنگی مرداں گوں پیشو پدا۔ گوشتی چپا کھاں۔ گوشتی چپا کھاں، گوشتی چپا کھنی کھوڑ کھدے ڈائن گنوخیں بودلا، دگے چکا زنک گئے بے ورسی یا بے ہودا، دریگاں تر بیسیں وارسے تہ بستی ایسے میچنا۔ لوڑ اژ ماشنی دیر بی، ماشاں وزی دگا برا، ما نیٹ رائی بیسوں دی زوری کھگڑ دنی دلا، ہمنگے تو بٹو منتاں بینگے دنے سیں پاسوا، نیٹا خدا حافظ کھدو داسیں بلوچی واحدہ۔ روش شک داسیں وارے آئے تو پیٹی برانے کو ترپڑا۔ نیٹا ہمودش گرتوں، دیسیں گار کتی واہ ہودا، ہمشے میں ڈکھ داستاں، یکے میں درد قصہ۔